সবাই সুন্দরভাবে দাঁড়িয়ে দরকার আছে। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার। এবার আমি বলছি, নারে তাকবীর, আল্লাহু আকবার, নারে তাকবীর, আল্লাহু আকবার, নারে তাকবীর, আল্লাহু আকবার। আলহামদুলিল্লাহ, আল্লাহুম্মা আমিন। রাসূলুল্লাহ ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم تقبل هذا المسجد، اللهم تقبل منا هذا المسجد، اللهم تقبل منا هذا المسجد. آمين. اللهم انصر في همتنا، اللهم انصر لتعمير مسجدنا. آمين. اللهم انصر لتعمير مسجدنا. آمين. اللهم انصر لتعمير مسجدنا. آمين. ربنا واجعلنا مسلمين لك، ومن نعوذ بك من العجز والكسل. آمين. ونعوذ بك من الجبن والبخل. ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. সবাই সুন্দরভাবে দাঁড়িয়ে দরকার আছে। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার। এবার আমি বলছি, নারে তাকবীর, আল্লাহু আকবার, নারে তাকবীর, আল্লাহু আকবার, নারে তাকবীর, আল্লাহু আকবার। আলহামদুলিল্লাহ, আল্লাহুম্মা আমিন। রাসূলুল্লাহ ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم تقبل هذا المسجد، اللهم تقبل منا هذا المسجد، اللهم تقبل منا هذا المسجد. آمين. اللهم انصر في همتنا، اللهم انصر لتعمير مسجدنا. آمين. اللهم انصر لتعمير مسجدنا. آمين. اللهم انصر لتعمير مسجدنا. آمين. ربنا واجعلنا مسلمين لك، ومن نعوذ بك من العجز والكسل. آمين. ونعوذ بك من الجبن والبخل. ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال.